ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ناظرين ڪرام اڄ هن پروگرام کان وري اسان ڪال جو سلسلو جاري ڪيون ٿا توهان منهنجا پروگرام ٻڌا آهن فيس بڪ تي به اچن ٿا يوٽيوب تي به ڪافي آهن ۽ هاڻي جيڪو سو اڄ مان سوره فاتحه جي تفسير ڪندس تنهنجي ڪري توهان کي ڪو به سوال هجي ڪنهن به مسئلي تي دين جي باري ۾ ته اهو توهان سوال پڇي سگهو ٿا اسڪرين تي نمبر اچي رهيو آهي اتان توهان ڪال ڪري سگهو ٿا اڄ منهنجو موضوع آهي ته اسان جيڪو نماز پڙهون ٿا ته سڀ کان پهرين سوره فاتحه يعني الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين آخر تائين اها آيت پڙهندا آهيون ۽ توهان ڏٺو آهي ته اها آيت ڪمپلسري آهي هر نماز ۾ انهيء کان پوء هاڻي توهان جي مرضي آهي ننڍي پڙهو وڏي پڙهو ۽ ايون نه به پڙهو ته ڳالهه آهي ته هي ته لازم پڙهڻي آهي هر نماز ۾ ته آخر ايڏي اهميت ان جي ڇو آهي؟ اهميت ته سڄي قرآن جي آهي ڇاڪاڻ ته حقيقت ۾ هي قرآن جيڪو آهي سو ڪتاب الله آهي ۽ ان جو مطلب آ ته هي الله توهان سان ڳالهائي ۽ توهان پاڻ سوچيندا هوندؤ ته آخر هي الله ڪهڙي شيء آ؟ يعني ايڏي وڏي ڪائنات ٺاهي ٿئين وري هن دنيا ۾ گل، پاڻي، ماکيون، مکڻ، اولاد، ڪپڙا، ڪاٽن ۽ کائڻ جون شيون سڄيون ڏنيون ٿئين ۽ کٽن به ڪونه ٿيون صدين کان وٺي پاڻي پئي ٿا پيئون، اڃا پيئون ئي پيئون پئي ٿا. باقي ڪٿي پنهنجي اعمالن جي ڪري اسان جو رزق گهٽائي ٿو، ڪٿي پاڻي نٿو صحيح ملي، ڪٿي جيڪو آهي فصل پورو ڪونه ٿو ٿئي ته اهي اسان جون سزائون آهن پنهنجي عملن جي ڪري. الله تعاليٰ تڏهن فرمائي ٿو نه ته جيڪڏهن پنهنجو توهان منهنجي ڳالهه ٻڌندؤ ۽ منهنجي چوڻ تي هلندؤ، معاشري ۾ ائين عمل ڪندؤ جيئن مون توهان کي قرآن ۾ چيو آهي ته پوء مان توهان جو رزق وڌائيندس، مان پنهنجون نعمتون وڌائيندس. هاڻي اسان جيڪو سورة فاتحه جنهن کي الحمد الحمد شريف به چئبو آهي آخر پڙهون ٿا ته اچو ته اڄ انهيء جي اسان سائنٽيفيڪلي اينالسز ڪيون ته آخر اها آيت اهم ڇو آهي. پهرين ته آيت پڙهون اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. پهرين ته تعريف پنهنجي ٿو ڪرائي نه چئي ٿو الحمدلله رب ڇو نه ڪرائيندو هيڏو جو اسان کي ڏئي ٿو ننڍڙا ٻار پيٽ ۾ ٿا ڄمن انهن جا عضوا ٿا ٺهن انهن جا ننهن ٿا ٺهن پنبڻ ٿا ٺهن ته ڇو نه تعريف الله جي ڪنداسين الحمدلله رب العالمين ڇو ڪونه ڪنداسين ليڪن اڄ اسين ان کي ٿورڙو ڊيپ ان کي اسٽڊي ڪيون ٿا سڀ کان پهرين هي جيڪو زمين آ اها پيدا ڪئي اٿئي هن سڄي ڪائنات ۾ هن زمين کان ڏهه ڪلوميٽر مٿي ويندو ته هوا ئي ڪانهي ڪا معنيٰ ساهه توهان ڪونه کڻي سگهندؤ ته ڏهن ڪلوميٽرن جي اندر اندر زمين جي سطح کان سڄي زندگي موجود آ جهاز به انهين ڏهن ڪلوميٽرن ۾ هلن ٿا، پکي به انهيء ۾ اڏامن ٿا، اسان جو سمنڊ به انهيء ٽڪري ۾ آهي، ٻاهر ڪجهه به ڪونهي. ڇا آهي ٻاهر اهو الله ڄاڻي. مثال طور مان جيڪڙو ڄائو آهيان، هاڻي 12 سالن جو هڪ سال جو ٿيس، مون کي امان مکڻ به ٿي کارائي، ماکي به ٿي کارائي ته آخر منهنجو ذهن سوچيندو ته هي ماکي مکڻ اڪچوئلي ڏئي ڪير ٿو؟ ته امان چوندي ته بابا اهو جيڪا مينهن يا ڍڳي جيڪا کير ڏئي ٿي انهيء کي ولوڙي مکڻ ڪڍون ٿا ۽ ماکي جيڪي آهي سو ماکيء جا مکا وڃي گلن تان رس چوسي چوسي ذرڙي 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 ڪري اڌ ڪلو ڪلو ٺاهين ٿا اهو اسان پٽي اچون ٿا ته آخر سوچڻو پوندو ته آخر جنهن هي سڄو بندوبست ڪيو آهي ڇا جي لاء ڪيو آهي؟ توهان هڪڙي ويراني ۾ وڃو مالڪي نه هجي ويراني جي ڪنهن جاء جو پر جاء زبردست آهي فرجون لڳيون پيون آهن اي سيون لڳيون پيون آهن کاڌا ذري گهٽ پڪا سڪا تيار پيا آهن ته ضرور ماڻهو سوچيندو ته بابا هي ڪنهن ڪيو آهي؟ اهو آهي سڄو مسئلو ته الحمدلله معنيٰ جنهن به اهو ڪيو آهي. سائين thank you very much وڏي تنهنجي مهرباني واهه جو ڪمال ڪيو اٿئي ليڪن مٿان چئون ٿا الرحمان الرحيم معنيٰ جيڪڏهن اسان کي ساڙي ڇڏي پاڻي اسان جو ختم ڪري ڇڏي مري وڃون معنيٰ اسان کي بچايو ويٺو آهي اسان کي زندگي اسان جي هلي پئي ٿي ته الرحمان الرحيم جو رحم آ. هاڻي ڇا آهي ته الله پاڪ جيڪو آ نه سي سڀ کان پهريائين ته ڏسي ٿو الله پاڻ ڳالهائي ٿو جنهن کي چئبو آ Allah's Word هڪڙو ته الله ڏي اچڻ جو اهو رستو آ ته هن قرآن کي پڙهجي هاڻي الله کي جو چئون ٿا ته الله سين ڇو ڪيو اٿئي چئي ٿو اچو ٻڌايان ٿو اچو هي اٿو منهنجو جواب. هي الله جو قرآن پاڪ الله جو جواب آ ۽ هر ٻوليء ۾ الله ڳالهايو آ. هتي عربيء ۾ ڳالهايو اٿس، چائنا ۾ ان جو ترجمو چائنا ۾ ٿيل آ، انگريزن جو انگريزيء ۾ ٿيل آ، جيڪي انگريز انگريزن وٽ قرآن ۾ عربي آهي ئي ڪانه. بس انهن کي رڳو چيو توهان الحمد شريف پڙهو نماز ۾. ته آخر ايڏين ٻولين ۾ رب هر قوم سان ان جي ٻوليء ۾ ڳالهائي ٿو ته پهرين ته اسان جو سورس هي قرآن آ. پر جيڪي وري جن تائين قرآن نه ٿو پهچي ته انهن جو سورس آ الله's work جيڪي الله ڪم ڪيا آهن. زمين گول آ، ڦري ڇو ٿي؟ ڀلا جيڪڏهن نه ڦري ته ڇا ٿيندو؟ ڏينهن ڏينهن رات ڪونه ٿيندا. ۽ وري سج جي چوڌاري ٿي ڦري. معنيٰ ٻيو موشن، جي سج جي چوڌاري نه ڦري رڳو پنهنجي ئي پاڻ پئي ڦري ته پوء سيارو اونهارو ڪونه ٿيندو. سو سڄي ڳالهه آ ته الله جا جيڪي ڪم آهن نه، ڪي ماڻهو قرآن جيڪڏهن نه به ٿو انهن تائين پهچي ته هي الله جي ڪمن کي ڏسي جيڪو آهي سو هو چون ٿا ته ڪو خدا آهي جنهن سڄي ڪائنات ٺاهي آ. تنهن جي ڪري ٻه سورس آهن الله تائين پهچڻ جا. هڪڙو آهي ڪلام الله يعني آيات قرآني، ٻيو آ خلق الله يعني Allah's works يعني آيات ڪائنات، آيات قرآني، آيات ڪائنات. هاڻي مثال طور هڪڙو ماڻهو اٿيسٽ آ، اٿيسٽ معنيٰ چئي ٿو ته هن ڪائنات کي ٺاهڻ وارو ڪو ڪونهي. هاڻي يا ته اهڙي ماڻهو کي گدو بندر ۾ وجهجي، بابا جيڪڏهن ڪائنات کي ٺاهڻ وارو ڪو به ڪونهي ته پوء هيء زمين ڪٿان آئي، وري زمين تي ساهه کڻڻ جي لاء آڪسيجن ڪٿان آئي آهي جو هي ساهه کڻون پئي ٿا. جيڪڏهن توهان چنڊ تي وڃو ته منٽ کان مٿي رهي ڪونه ٿا، مري وڃون. ڇو ته هوا ئي ڪانهي اتي، ساهه ڪٿان کڻنداسين؟ ته آخر اٿيسٽ معنيٰ جيڪو الله کي مڃي ئي ڪونه ٿو، معنيٰ چئي ٿو هي سڄو ڪارخانو پاڻ ٺهيو آهي ۽ ان کي ڪير ٺاهڻ وارو ڪونهي. ته اهو جيڪو اٿيسٽ آهي، انهيء کي جيڪڏهن پهرئين ته سوچڻ کپي ڪائنات تي ته زمين ڦري ٿي ۽ وري ان جي جيڪو ڦرڻ آ انهي جي به اسپيڊ ڪانسٽنٽ آ تنهنجي ڪري پورو هڪڙو چڪر 24 ڪلاڪ ۾ پورو ٿي ڪري پر جيڪڏهن زمين تڪڙ ڪري ۽ ٿورو تيز تيز هلي ته بابا سج نڪري ٿو اٺين بجي وري ٻئي ڏينهن وري رات جو ٻي بجي نڪري پوندو معنيٰ ڏينهن ننڍو ٿي ويندو اهي آهن الله جا ڪم ۽ انهي کان پوء جيڪو ماڻهو انهي کان متاثر ٿئي ٿو پوء وري چوي ٿو يار نه هن کي ڪنهن ويهي ڊزائين ڪيو آهي. جيئن توهان کي مان مثال ڏنوس اينٽوني فليو انهيء هڪڙو اٿيسٽ هو، ست ڪتاب لکيا اٿس There is no God ليڪن جڏهن اهو ڊي اين اي ۾ ڊي اين اي جي خبر پئي ته سيل جي اندر هڪڙو ٽي فوٽ جو ڊي اين اي پيل آهي ڪوڊ آهي جيڪو ان سيل کي ڏسيندو آهي ته پروٽين ڪهڙي ٺاهڻي آهي ته چيائين ته اهو بابا ڳالهه آهي ته اها پاڻ ئي ٿي نٿي سگهي اهو ڪوڊ ڊزائين ٿيندو آهي نه ڪوڊ ڊزائين ٿيندو ائين پاڻهي ڪيئن مثال طور توهان ايڪسيل ۾ ڪم ڪيو ڪنهن ۾ به ڪم ڪيو ته فارمولا ته وجهندؤ نه ته جوڙ ڪرڻو آهي ڪٽ ڪرڻي آهي اسڪوائر ڪرڻو آهي ڀئي پاڻهي ته ڪونه ٿي ويندو ته ڳالهه آهي ته هنن جيڪو ڊي اين اي ڪوڊ هو انهي ڏسي اينٽيني فليو چيو ته هاڻ ئي مون کي يقين اچي ويو آهي ته اها شيء ٻيون سڀ ٿي سگهي ٿو پاڻ ٿي پون ڪوڊ پاڻهي ڪونه ٿا ٿي سگهن ۽ ڪوڊ به ڪيترو ڊگهو آهي ايترو ٻانهن جيترو ڊگهو ان ۾ آهن ئي چار اکر مثال طور اي بي سي ڊي هاڻي اهي جيڪي ڪوڊ آهن انهيء سان سڄو هن جي ڪيميڪل ري ايڪشن ٿين ٿا انهيء مطابق ته چين ته نه هاڻ ئي مون کي يقين آهي ته هن دنيا جو ڪو ڪريئيٽر آهي پوء اٺون ڪتاب لکيو اٿئين ان جو عنوان آهي There is a God خدا آهي هاڻي ڇا ٿيو ته اهي جڏهن ڪائنات کان متاثر ٿيندا ته ٿي ويندا ٿيسٽ پهرين ها اٿيسٽ اٿيسٽ معنيٰ الله کي نه مڃن ٿيسٽ معنيٰ الله کي مڃن ٿا پر مذهب کي ڪونه ٿا مڃين چون ته ها آهي ڪو ڪريئيٽر آهي هن ٺاهيا پر مذهب هندو يا ٻڌسٽ يا ڪرسچن انهي کي اسين نٿا مڃون. هاڻي جيڪي ٿيسٽ ٿي ٿا وڃن جيڪي الله کي مڃن ٿا وڏا مذهب آهن يهودي آ عيسائي هن مسلمان آهن هندو آهن ۽ ٻڌ آهن ۽ جيڪي آهن سي انهيء کان پوء ٻيون قومون آهن، جيڪي ٻيا مذهب، اهي ته الائي ڪيترا آهن، ٽي چار هزار ننڍا ننڍا مذهبن جي اسان کي خبر ناهي، پر اهي به الله کي مڃين ٿا ته ڪو ڪريئيٽر آهي. هاڻي هي جيڪي ٿيسٽ ٿي ويا آهن، يهودي به آهن، پر مسلمان نه ٿا ٿين. مسلمان نه ٿا ٿين، هندو هندو ئي رهن ٿا، عيسائي عيسائي رهن ٿا، يهودي يهودي رهن ٿا. مسلمان ٿيڻ جي لاء هڪڙو ئي شرط آ ته Allah's Words هي جيڪو الله جو قرآن انهن تائين پهچائي ته الله تعاليٰ قرآن ۾ فرمايو آ ته جيڪي مشرڪ ۽ ڪافر آهن اهي اوستائين نه مڃيندا جيستائين تاتيهم البينة جيستائين آيتون چٽيون انهن تائين پهچائيندؤ نه جڏهن انهن وٽ قرآن جون آيتون هي قرآن پهچندو ته اهي سڀئي جيڪي آهن پنهنجو مذهب ڇڏي ٿي پوندا مسلمان. اهو آهي اصل شيء. تنهن جي ڪر اسان کي کپي ته هن قرآن جو پاڻ به ترجمو ڪيون ۽ ٻين ڀائرن تائين ترجمو پهچايون. هندو دوست کي ويهاريو اچو يار قرآن جو ترجمو ڪيون. توهان کي مان هندن جو جيڪو ڪتاب آهن ۽ ويد آهن تقريبن تقريبن ساڳيون قرآن جون ڳالهيون ڪن ٿا ڇو ته دين ته ساڳو آيو آهي نه. هندو جيڪي آهن نوح عليه السلام جي قوم جا آهن ۽ اها ٻوڏ کان جيڪا ٻوڏ آئي انهيء کان ئي انهن جو ڪائونٽنگ شروع ٿي ٿئي ۽ ويد به تقريبن تقريبن گهڻي ڀاڱي قرآن سان مان ڏاڍي هن تي ريسرچ ڪئي آهي ويد قرآن مان ئي ڄڻ لڳي ٿو ته ۽ ويد 6000 سال پراڻو قرآن 15 16 سو سال جو اڳ آيل آهي ته اصل دين ۽ ساڳئي نموني سان ڪرسچين جو جيڪو بائيبل آهي اهو به ان کي ڪندو ته گهڻي ڀاڱي قرآن وانگر آهي پر پوء ڇا آهي جيئن هندن پنهنجي ويدن ۾ بادشاهن ۽ راجائن جي دٻ تي اهو ٿورو تحريف ڪئي آهي ڪجهه شيون مٽايون اٿئون ۽ ساڳئي نموني سان ڪرسچين به ڪئي آهي ليڪن الله جو فضل آهي ته الله تعالي هن قرآن ۾ کي تحريف کان بچايو آهي ۽ تنهن جي ڪري هن جي فائنل هجڻ جي ڪري ۽ هن جي پروٽيڪشن هجڻ ڪري محمد صلي الله عليه وسلم آخري نبي تڏهن ٿيو آهي. جيڪڏهن الله قرآن جي پروٽيڪشن نه ڪري ها ۽ هي آيتون مثال طور مان هاڻي وچان کوليان ٿو الله سائين ڇا ٿو فرمائي. فاصبر ڪما صبر اولو العزم من الرسل نبي ڪريم صلي الله عليه وسلم توهان ائين همٿ پڪڙيو جيئن توهان وانگر ٻين بهادر نبين همت پڪڙي. هاڻي اتان هڪڙو اکر زير زبر به چينج ڪانه ٿيندي جيستائين ڪائنات قائم آ. جيڪڏهن جي زير زبر پيش چينج ٿي وڃي ۽ معنيٰ چينج ٿئي ته الله کي وري ٻئي نبي جي ضرورت پوي ها ته اچي وري ان کي ريڪٽيفاء ڪري. هي جيڪي نبي ايندا رهيا آهن اهي اڳين نبين جي تعليم پرزرو نه ٿي بچي نه انهن کي ڪريڪشن ڪرڻ جي لاء ايندا آهن. هاڻي الله تعاليٰ پهرين ته اسان کي چئي ٿو توهان منهنجي ڪائنات تي غور ڪيو. مثال طور مان اڳ ۾ به توهان کي وڊيو ڏيکاري آهي ته الله چئي ٿو افلا ينظرون الي الابل ڪيف خلقت ته ڏسو اٺ کي ته غور سان ڏسو مون ڪيئن ٺاهيو آهي. ڪيئن هو پاڻي کڻي ٿو 30 30 ڏينهن اندر ان ۾ ٽينڪ ۾ ڀري ٿو ڇڏي. هن جي اک جيڪي آهي ان ۾ مٿي شيشو لڳل اٿس. اهو وري مٿي ڪندو آهي هيٺ ڪندو آهي. جڏهن طوفان لڳندو آهي واريء جو ته اهو شيشو هيٺ ڪري ڇڏيندو آهي ته جيئن تاري ۾ واري نه لڳي. سو عجيب هڪڙي الله تعاليٰ اٺ جي شيء ڪئي آهي. وري چئي ٿو والي السماء ڪيف رفعت پر چئي ٿو آسمانن کي ڏسو ته مان ڪيئن انهن کي مٿي بيهاريو آهي. ري ٿنڀي ري توڻي ڇپر تون چاهه ڪڄاڙو ڪهائين توکي معلوم سڀ ڪا. والي الجبال ڪيف نصبت هي پهاڙ ڏسو مون ڪيئن کوڙيا آهن. هاڻي پهاڙ جيترو توهان کي مٿي ٿو لڳي نه هن جي پاڙ ان کان به ٻيڻي هيٺ آهي. هاڻي اچون ٿا ته آخر قرآن جو مقصد ڇا آهي؟ اهو مان کڻان ٿو مولانا انقلاب امام عبيدالله سنڌي کي. مان پڙهندس ته قرآن جو مقصد ڇا آهي. هاڻي بريڪ وٺون ٿا ۽ مان توهان کي ٻڌايو آهي توهان جي اسان هاڻي ڪال به کڻي سگهون ٿا. ڪرايو زيارت پنهنجي ڪرايو زيارت پنهنجي ڪرايو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته هاڻي اسين چئون ٿا ته هي جيڪو قرآن الله اسان کي ڏنو آهي ان جو مقصد ڇا آهي مقصد ته پهرين اهو آهي ته الله اسان سان ڳالهائي ٿو ۽ اسان کي ٻڌائي ٿو مون توهان کي ڇو پيدا ڪيو آهي مان توهان کي ڪهڙيون شيون ڏنيون آهن انهي ۾ توهان کي ڪرڻو ڇا آهي جي هيئن ڪندؤ ته توهان سان هيئن ٿيندو هيئن ڪندو ڇو ته الله هن ۾ انويسٽمينٽ ڪئي آهي نه سڄي ڪائنات ٺاهي اٿئي هاڻي اسان کي موڪليو اٿئي هڪڙو ايڪسپيريمينٽلي ته هي مان ٻانها پيدا ڪيا آهن، منهنجي شيون کائن ٿا، اکين سان ڏسن ٿا، مادو ان جو هضم ٿئي ٿو ۽ انهي جي ريٽرن ۾ مان هنن کان سرٽين ڪم چاهيان ٿو، جيڪو ڪندو ته انهي کي اڃا مان وڌائيندس، جنت ڏيندس، جيڪو نه ڪندو ته پوء انهي کان مان پنهنجي نعمتن جو حساب وٺندس ته بابا هيڏي ڪر نعمتن جو حساب توکي مان انسان ڪري پيدا ڪيو، اکيون ڏنيون مانء، تو اس اکين کي استعمال ڪونه ڪيو، هل واپس ڪر. ائين ٿينديون ته مولانا عبيدالله سنڌي جيڪو هڪڙو انقلابي قرآن جي تفسير ڪندڙ آ، ڪمال ڪيو آ انهيء. هن جيڪو قرآن پاڪ جو سکو ننڍڙو ستن اٺن سالن جو پوء وڃي مسلمان ٿيو ۽ ديوبند ۾ وڃي پڙهيو، انهيء کي الله تعاليٰ آء ڪيو اهڙي ڏني هئي جو جرمنيء ۾ وڃي جرمني سکي ويو، فرانس ۾ فرانس سکي ويو ۽ وڃي رشيا جي وڃي جيڪي صدر هن انهن سان ميٽنگون ڪيون اٿئين اسلام جي باري ۾. ته هو چونس پيا ته عبيدالله اسان توسان ايگري ڪيون ٿا پر ڪنهن هڪڙي خطي تي مون کي اهو نظام اسان کي ٺاهي ڏيکار. اسان به اهو ٿا چئون ته قرآن کي آڻيو ته سهي نه پريڪٽس ۾ اسلام کي آڻيو پاڪستان کي ٺاهيوسين ته جي اسلام آڻينداسين. توبه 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 توبه. انهيء کان ته ڪمبائنڊ هندستان سٺو هو جنهن ۾ هيون انگريز ويچارن کي شابس آ ريلون ٺاهي ويا جها درياهه ٺاهي ويا اسان ڇا ٺاهيو آ اسان جي ريلوي اسٽيشن هوندي هئي جيڪا نواب شاهه کان ٺارو شاهه تائين ايڏي پرتي تائين ويندي اها سڄي پٽجي وئي معنيٰ هنن جا ڪيل ڪم پٽجي ويا درياء ڊيم وغيره سڀ ٺاهي ويا اسان جي لاء اسان ڇا ڪيو آ ۽ هاڻي هن وقت اسان جو ڊي سي ٿيو ڪمشنر ٿيا اهي سڀئي سواء الا ماشا چند جي اهي ته سڀ سري گڏ ڄڻ فرعون ٿي ويا آهن ۽ معنيٰ نه تنهن جي ڪري مان ته پروپوز ڪندس مان ته چوندس ته ڇا ڪن جيڪڏهن ملڪ کي انصاف ڏيڻو آهي ته هالي ڪجهه عرصي جي لاء اهي وڏيون وڏيون سٺيون پوسٽون انگريزن کي ڏيو. ڪرائي تي گهرايو نه پگهارن تي گهرايو. ڊي سي ٿيو، ايس ايس پي ٿيو، هائي ڪورٽ جو جج ٿيو، سپريم ڪورٽ جو جج ٿيو، سڀ انگريز اڇي ڪل جا اچن ۽ گهٽي ۾ گهٽ هتي ڏهه سال ۾ وڃي هڪڙو انصاف جو نظام ڇو ته انهن کان ماڻهو ڊڄندا. ايس ايس پي جيڪڏهن انگريز هوندو نه ته هيٺيان سڀ ڊڄندا ۽ هونء ته سڀ مليا ويٺا آهن پاڻ ۾ بهرحال ته قرآن جو مقصد آهي امام عبيدالله سنڌي چئي ٿو مان سنڌيء ۾ ترجمو ٿو ڪيان. چئي ٿو قرآن جو مقصد اهو آهي ته اهڙي سوسائٽي پيدا ڪجي جيڪا صراط مستقيم الله اسان کي انهيء لاء پيدا ڪيو آهي ته هتي اسان کير کنڊ ڪري اهڙو نظام ٺاهيون جيڪو الله چاهي ٿو. انهيء لاء الله تعاليٰ هن سورة فاتحه کان اقرار ٿو ڪرائي ته اهدنا الصراط المستقيم تاڪه هر وقت منهنجي ذهن ۾ رهي ته منهنجي زندگيء جو مقصد هن ڌرتيء تي عدل و انصاف قائم ڪرڻو آ، امن امان قائم ڪرڻو آ. ليڪن انگريزن کي خبر آ. انگريزن کي خبر هئي ته اسان هندستان ۾ وڃون ٿا، هي جيڪو قرآن آ، جيڪڏهن انهن مسلمانن کان نه ڦرينداسين ته اهڙي قوم جي مٿان اسان حڪومت ڪري، هاڻي طالبان آهن نه، اهي قرآن کي سمجهن ٿا، عالم آهن سڀئي، تنهنجي ڪري انهن جي ملڪ تي 40 ملڪن حملو ڪيو، هڻي پادر سڀني کي ڀڄايون قرآن جي زور تي، ڇاڪاڻ ته اهو جيڪي آهن سي اهي وڙهن پيا شهادت لاء ۽ هو پيا وڙهن جيڪي ٻيون قومون ڊالرن لاء. سو ڇا ٿيو ته جڏهن عثمان امپائر ختم پئي ٿئي ته هي جيڪڙو شخص آهي جيڪو اسڪرين تي ڏيکاريان ٿو اهو آهي منسٽر آف ڪالونيز انهي تقرير ڪئي ان چيو ته مسلمانن جو سيڪريٽ آ قرآن هنن مان مسلمانن جي بيٽري آ قرآن هاڻي هي قرآن مان ڪرنٽ ٿا حاصل ڪن انهي تي ڪير دنيا جي طاقت حڪومت ڪري نٿي سگهي اها هن جي بيٽري ڦريو ڪرنٽ وسايو وري اها ساڳي ڳالهه جڏهن انهن اها ڳالهه ڪئي ته انهيء تي جيڪا ريزسٽنس ڪيو اهو هو امام بديع الزمان نرسي اهو مصر ۾ ان ۾ ان ۾ ان جتي ملڪ عثمان وارن جو ملڪ جيڪو هو انهيء ۾ هوندو هو انهيء ان سان ريزسٽ ڪيو وري ڇا ٿيو ڪجهه سئو سالن کان پوء وري جڏهن هندستان تي قبضي ڪرڻ جي لاء آيا ته هي جيڪو اچي ٿو وليم گليڊسٽون معنيٰ هو جيڪو ترڪيء جو هو انهيء هيء تقرير ڪئي آهي، جنهن جي آخري لائين انگريزيء ۾ آهي. چئي ٿو، As long as long as there is this book معنيٰ يعني هٿ هٿ ۾ يعني قرآن کنيو اٿس، There'll be no peace معنيٰ توهان هندستان تي حڪومت نه ٿا ڪري سگهو جيسين مسلمان کان قرآن نه ڦريندؤ. هنن اچڻ ساڻ ئي ڇا ڪيو، ٻه ٽي ڪوڙا ملا ٺاهي، هن کي ڏوڪڙ ڏئي ۽ ماڻهن ۾ مشهور ڪرائيندو بابا قرآن توهان ترجمي سان ٺپ نه پڙهو، ٺپ نه پڙهو ۽ توهان گناهگار ٿيندو، توهان رڳو بنا سمجهه جي اکر جي تلاوت ڪيو. انهيء تي ته ثواب آهي پر معنيٰ الله جي ڳالهه نه ٻڌو ۽ اها اڄ تائين ڪن ويٺا ته توهان قرآن جي معنيٰ اڙي بابا معنيٰ عالمن ڪئي آهي نه يا ڪنهن ڄٽ ڪئي آهي ته جيڪڏهن توهان اها معنيٰ پڙهندؤ ته توهان پاڻ ته معنيٰ ڪونه ڪندؤ. پڙهيل ڪيل عالمن جي معنيٰ پڙهو، اها هن کي منع ڪيو ويو، جنهن تي جيڪو آهي سو ريزسٽ رڳو هڪڙي شخص ڪيو جيڪو شيخ الهند مولانا محمود الحسن انهيء چيو چريا ٿيا آهيو ڇا اسان قرآن جي معنيٰ ڪنداسين انهيء کان سواء اسان اسان هندستاني اسان کي عربي عربي اچي ڪانه اسان هنديء ۾ يا اردوء ۾ يا بنگاليء ۾ يا سنڌيء ۾ جيڪي عالمن معنيٰ ڪيا آهن اسين اهو ڪنداسين ماڻهو ڇا اهو نه ٻڌن ته الله ڇا ٿو چئي انگريز کي جو خبر پئي ته هڪڙو اهڙو ماڻهو آهي، وٺي کڻي وڌائونس جيل ۾. اهو ڪاري پاڻي وڃي پهچائين. يڪو اتي بند پيو، تيستائين هو راء ڪري ها، معنيٰ فرقا ٺاهي ها، بريلوي ٺاهيائون، ديوبندي ٺاهيائون، سڄا اهي فرقا ٺاهي هڻي ڪمزور ترين اسلام کي ڪري، قرآن به انهن کان ڦري ڇڏيائون، ترجمي جو ڪڏهن سوچن به ڪونه پيا، جي سوچن پيا ته اهي مولوي چون پيا ته گنهگار ٿيندؤ، توهان ترجمو نه ڪيو. هي جڏهن بيمار ٿي ٻاهر نڪتو ته اچڻ ساڻ ڇا ٿو چوي؟ حضرت شيخ الهند مولانا محمود حسن فرمايا، مين ني جهان تڪ جيل ڪي تنهائيون مين اس پر غور ڪيا ڪي پوري دنيا مين مسلمان ديني اور دنوي هر حيثيت سي ڪيون تباهه هو رهي هين، اس ليي مين وهين سي يه عزم لي ڪر آيا هون ڪي اپني باقي زندگي اس ڪام مين صرف ڪرون گا ڪي قرآن ڪريم ڪو لفظاً ۽ معناً عام ڪيا جائي معنيٰ اسان قرآن کي لفظي معنيٰ ٻڌائينداسين ماڻهن کي عام معنيٰ مان ويندس ماڻهن کي سڏ ڪندس اوهان اوهان کي بابا هيڏي اچو هاڻي جيڪو آهي سو مان هي قرآن ٿو پڙهان چئي ٿو ۽ جڏهن اسان قرآن پڙهي ٻڌايون ٿا ۽ جيڪي صاف آيتون آهن جيڪي سندس ٻوليء ۾ معنيٰ ٿي ڪئي وڃي چون ٿا ته نه نه هي جيڪو شخص آيو آهي نه اهو ٿو چوي ته توهان ابن ڏاڏن جا رسمون ڇڏيو ۽ ۽ جيڪو آهي سو اهو ڪوڙ ٿو هڻي. اهو هٿ جو مذهب معنيٰ ائين هي قرآن جي آيت هاڻي مان عربي پڙهان ٿو ٻڌو واذا تتليٰ عليهم آياتنا بينات معنيٰ جڏهن اسين انهن کي قرآن جون آيتون صاف سوليون معنيٰ ۾ سوليون ٻڌايون ٿا قالوا ما هذا الا رجل چين ته هي جيڪو شخص آيو آهي يريد اهو چاهي ٿو ان يصدڪم عما ڪان يعبد آباؤڪم اسان کي ابن ڏاڏن جي رسمن ۽ رواجن ۽ دين کان ٿيڙي ٿو ۽ وقالوا ما هذا الا افڪ اهو هٿ جون ڳالهيون ڪوڙيون ٺاهي آ، مفتريٰ معنيٰ هٿ جون ٺاهيون اٿئي. انهيء لاء ته آهي ته قرآن ماڻهن تائين پهچائجي ۽ هنن کي سيکاريو ويو آهي ته ائين چئو جيئن هينئر قرآن ۾ آيت نه بابا نه نه اسين توهان کي ڪونه ٿا مڃون يا الائي ڇا نالا ٺاهيا اٿن وهابي آ هيئن آ هيئن جيڪو قرآن جي معنيٰ ٻڌائي. انهيء کان پوء جيڪو آهي سو چئي ته مان هاڻي موٽي آيو آهيان جيل مان مان هاڻي پوري زندگي نه مان ڪي درس ڪندس، نه ماڻهن کي شيون ٻڌائيندس، نه ڪي ٻيون ڪندس، آئون رڳو قرآن جي لفظي معنيٰ ٻڌائيندس، بس لفظي معنيٰ عام ڪندس ۽ ٻارن کي لفظي تعليم جي مدرسا قائم جتي قرآن جي معنيٰ ٻڌائينداسين ۽ انهن کان معني کان روشناس ڪرايو ويندو ته جيئن قرآن جي ڳالهه ماڻهن تائين پهچي ان تي مطابق عمل ڪن. وري اچي ٿو اياڪ نعبد هاڻي اچي ٿو الحمد شريف ۾ الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد انهي ۾ مولانا صاحب عبيدالله لکي ٿو ته معنيٰ اسين تنهنجي بندگي ڪيون ٿا معنيٰ تو اسان کي پيدا ڪيو آ تو اسان کي رزق ڏنو آ هاڻي اسين توسان ٻڌل آهيون، هاڻي جيئن تون چيو آ، ائين اسين ڪنداسين، جيئن تو قرآن ۾ حڪم آهي هلنداسين ۽ تنهنجي حڪومت تسليم ٿا ڪيون. معنيٰ مالڪ تون آهين، جيڪڏهن تون چئين ٿو سوئر نه کائو ته اسين چونداسين ڌوڙ وڃي پائي اسان سوئر نه کائينداسين. مالڪ تون آهين، تو اسان کي چيو ڪوڙ نه هڻو، هاڻي اسان ٺپ ڪوڙ ڪونه، ڀلي زندگي وڃي ته وڃي ڪوڙ ڪونه هڻنداسين ۽ اسان تنهنج تيري ڪتاب دستور قرآن حڪيم ڪي ڪسي حڪم سي سرتابي نهين ڪرين گي، ڪونه وينداسين. ۽ انهيء کان پوء اچي ٿو اياڪ نستعين. معنيٰ ڇا جي؟ ته معنيٰ هم صرف تجھ هي سي مدد مانگتي هين. مولانا صاحب جو ترجمو ڪيا. ڪال اچي ٿي. السلام عليڪم. اسلام سائين سائين منهنجو هڪ سوال آ حيدرآباد کان ٿو ڳالهايان آفتاب. جي جي. سائين منهنجو سوال آهي ته اڄ ڪلهه هن دور ۾ هن زماني هن ۾ اسان ٻارن کي اسلامي تربيت ڪيئن ڏيون سائين. جي ها ڏسو ٻارن کي آسان اهو آهي ته ٻارن کي ننڍي لاء کان قرآن شريف کي پڙهي ۽ سولي سنڌيء ۾ ان کي ٻڌايو ته اسان کي رب هي ٿو چوي. اهي ڳالهيون ڪيو. پلس وري جيڪي سائنٽيفڪ فيڪٽ آهن مثال طور زمين گول آ، سج آ، اهي شيون آهن انهن جو روشناس ڪرايو ته الله اسان کي ڪيئن ٿو زندگي هن دنيا ۾ ڏي. توهان هنن کي اٺ جو ٻڌايو ته الله سائين اٺ کي ڪيئن پيدا ڪيو آ، ڪيئن اٺ جي گوڏن تي ٿلهي ٿلهي کل ڏني اٿئين، پيٽ تي به هيڏو ٿلهي کل هيترو هيترو ٽڪرو ڇڏيو اٿئين ڇو ته جڏهن واريء تي گرم ٿي ويهندو آ ته صرف اهي جايون آهن جيڪي واريء تي بيٺيون ٻيو جسم واريء کي ڪونه لڳندو آ نه ته واريء ۾ سڙي وڃي جسم ته ٻڌائبو ٻارن کي ته ڏسو الله سائين ڪيئن شيون پيدا ٿو ڪري اک ڪيئن پيدا ڪئي اٿس ڪئميرا وانگر پري شيء به ڏسي ٿي ويجهي ڏسي ٿي وري قرآن مان انهن کي معنيٰ ٻڌايو بس ٻيو ڪو طريقو ڪونهي ڪو الله جي ڳالهه هنن تائين ننڍي لاء کان ذهن ۾ ماء کي کپي ويهاري ۽ قرآن جي صرف سنڌي معنيٰ ڀلي عربي نٿي پڙهي نٿي پڙهي پر سنڌي معنيٰ هن کي ٻڌائي ته الله سائين اسان کي ڇا ٿا چوي ته انهن تنهنجي ٻارن ۾ سوچ پيدا ٿيندي سائنٽيفڪ به ۽ الله جي ڳالهه به ٻڌندا جي منهنجا ڀاء اڳتي هلون ٿا اياڪ نستعين معنيٰ ان جي معنيٰ آهي ته اسان صرف توکان مدد ٿا گهرون ڇو ته اسان کي خبر آ ته جيڪي مري ويا انهن کي هاڻي پاور ئي ڪونهي جو منهنجي مدد ڪن، ڇاڪاڻ انهي لاء هنن کي ضرورت انهي لاء ڪانهي، پهرين ته پاور ڪونه اٿن، ٻيو ته تون تون الله سائين ساهه جي رڳ کان ويجهو آهين ۽ اسان ڳالهايون ٿا تڏهن به ٻڌين ٿو، پر جي مان زبان سان نٿو ڳالهايان ۽ دل ۾ ٿو سوچان تون اهو ٻڌين ٿو ۽ ٻي ڳالهه ته سڄي ملڪيت تنهنجي آهي، هي ڌرتي تنهنجي، آسمان تنهنجا، جڏهن پراپرٽيء جو مالڪ تون آهين ۽ تون ٻڌين به ٿو، مون کي ساهه جي رڳ کان ويجهو آهين ته مان اهڙو بيوقوف آهيان يا ڪو مينٽل ڪيس آهي جو مان وري 200 ڪلوميٽر وڃي موهن کان گهران. ڳالهه اها آهي ته الله جي فيسلٽي سڌي سنئين توهان وٽ هڪڙي فون هتي موبائل پئي آهي توهان فون ڪري سگهو ٿا پر توهان چئو ته يار هاڻي ڇڏ هن موبائل تان نٿو ڳالهايانس مان وڃان ٿو هتان ڪنڊياري اتان وڃي ڪٿان بوٿ مان فون ڪندس بابي کي. هاڻي ٻڌو سائين، هاڻي ڪنڊياري هتان حيدرآباد وڃي رهندو، وري اتان وڃي ڪنهن بوٿ تان پي ۽ هتي جڏهن موبائل پئي آ، اهو بيوقوف آهن، اهي چريا آهن ماڻهو جيڪي رب کي ڇڏي ۽ ٻين تي وڃن، تڏهن الله سائين فرمائي ته هي اياڪ نستعين، الحمد شريف ۾ ڇا ٿا چئون، معنيٰ ڇا آهن جي؟ معنيٰ صرف صرف توکان ٿا گهرون، توکان مدد ٿا گهرون، معنيٰ اسان توکان علاوه ڪنهن کي ڪونه ٿا پڪاريون، تنهن جي ڪري اسان ڇو ٿا چئون اياڪ نستعين ته اسين توکان مدد گهرون ٿا، ان کان پوء وري چئون ٿا اهدنا الصراط المستقيم چيائين الله سائين هاڻي ڏس نه اسان جو توهان سان الله سائين ايگريمينٽ ٿي وئي آهي اسان چئون ٿا تون رحمان به آهين رحيم آهين ۽ پنهنجو جيڪو سو تنهنجي تعريف به ڪيون ٿا سڀ ڪجهه توکان ڪيون ٿا توکان مدد گهرون ٿا هاڻي هڪڙي رڪيسٽ آهي اهدنا الصراط المستقيم معنيٰ اسان کي اهڙي منزل تي ڪنٽينيو کڻي هل جيڪا اسان کي اڳتي هلي سرخرو ڪري. اهدنا الصراط المستقيم اسان کي سڌو رستو هاڻي هندو به اهي ئي ٿا چون هاڻي هندن جا مان ويد توهان کي ڏيکاريان هي ويد جيڪو آهي رگ ويد چيپٽر سورهون آيت 40 چئي ٿو هم ڪو هماري فائدي ڪي ليي سيڌي راستي پي لگا ۽ اهدنا الصراط المستقيم معنيٰ همين سيڌي راستي ڪي طرف رهنمائي فرما. ڳالهه ساڳي آهي. اهي ٻين مذهبن ۾ به ذري گهٽ قرآن واريون ڳالهيون آهن. هاڻي صراط المستقيم معنيٰ اهو رستو جيڪو تو ان قرآن ۾ آئيڊنٽيفاء ڪيو آهي پر هاڻي اسان چاهيون اهو ٿا توکان ته اسان کي ٿوري ايتري عقل به ڏي سمجهه به ڏي ته اهو رستو اسان وڃون سڌو هيڏي هيڏي اسان کي ڪڍندا. وڏا پڳڙ ٻڌيو ويٺا آهن، جبا پايو ويٺا آهن ۽ جيڪو سو رڳو چندن تي آڌا ديڳ ۾ آڌا جيب ۾ انهن کان بچائجانء ڇو ته اهو اسان کي وري هيڏي نه موڙي ڇڏين ته اسان انهن جي مقابلي ۾ الله کان ٿا مدد گهرون ته اهدنا الصراط المستقيم اسان جنهن سڌي رستي تي جيڪو تو قرآن ان تي هلندا وڃون اهي اسان جون ٽنگون ڇڪيندا اسان جون ٻانهون ڇڪيندا اسان کي اٽڪلون ڪندا ڪوڙا خواب ٻڌائيندا ڪوڙا جيڪي آهن سي معجزا ٻڌائيندا جيڪي سڀ ڪوڙ ٺاهيندا ۽ اهي اسان کي ڇڪيندا اسان اهي نه ڇڪين اسان کي اسان سڌا رستي تي وڃون ۽ صراط الذين انعمت عليهم ۽ ڪو اسان کي تو پهريون دفعو نه اڳين به ڪيترا عالم گذريا آهن بزرگ گذريا آهن جيڪي ان سڌي رستي تي هلي ويا آهن ۽ پوء وري تو هنن کي انعام به ڏنو آهي ته هليا بابا شاباس توکي اچ توکي انعام ٿو ڏيان ته معنيٰ اسان کي خبر ته انهن ماڻهن جو رستو جنهن تي تو انعام ڪيو انهيء مان خبر پئي ته صراط مستقيم ۽ سوسائٽي طلب انساني فطر جو تقاضو آهي. ڇا توهان اهو نه چاهيندؤ ته اسپتالن ۾ سٺو علاج ٿئي، اسين وڃون ته عزت سان ڊاڪٽر اسان کي ٻانهن کان وٺي ويهارين، اسان کي پيار سان ڳالهائي اسان جو علاج ڪن؟ ڇا توهان نٿا چاهيو ته توهان سان ڪير وڙهي ته پوليس وارا عدل ڪن، انصاف ڪن، توهان ايز اي سٽيزن ڇو ته توهان جي ٽيڪسن مان پگهارون کڻندا، توهان اندر گهڙو ته ايس ايڇ او به اٿي کڙو ٿئي سائين اچو بسم الله اچو بابا ايس ايس پي به اٿي توهان کي هٿ ڏئي ته سائين اچو اسيو توهان اسان جا مالڪ آهيو توهان جي ٽيڪسن مان پگهارون کڻون ٿا اسان توهان جا نوڪر آهيون هتي اسان کي اها عزت ملي تنهن جي ڪري اسان انساني فطرت آ ته مون کي سڌو رستو ملي ۽ جيڪڏهن ان ۾ ڪير ڪوتاهي ڪندو ته پوء پاڻ ڏوهي آ مثال ٿو ڏي مولانا صاحب ته جيڪڏهن هڪڙو ماڻهو آ اڃ ۽ بک لڳي اٿس خوراڪ پائين تلاش نٿو ڪري، چئي ٿو مران ته مران، ته مري جڏهن وڃي ٿو تنهنجي ذميواري توهان تي، هاڻي جيڪڏهن توهان هن معاشري ۾ سڌارو نٿا آڻيو ته ڏوهاري آهيو، دٻيا ويٺا آهيو. ڀئي ڳالهه آهي جيڪڏهن توهان ڏوهه نه ڪيو ته توهان شينهن آهيو ۽ توهان سان جماعت هجڻ کپي، ٻيا توهان جا پاڙي وارا جيڪي هڪ ٻئي سان توهان پيار سان هلندؤ، سٺي نموني سان هڪ ٻئي جي عزت ڪندؤ، اها آهي نه صراط المستقيم. باقي هاڻي ائين نه چئو ته جيڪي آهن سي هيترا ماڻهو آهن اسان ڇا ڪري سگهون، ائين ناهي، قرآن پاڪ ٿو چئي ڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة باذن الله چئي ٿو تاريخ ۾ الله ٿو چئي توهان ڏٺو آهي ته هميشه ٿورن ماڻهن گهڻن ماڻهن تي غلبو ڪيو آهي والله مع الصابرين اهڙي همٿ وارن ماڻهن سان الله جي مدد هوندي آهي هاڻي مثال مان ڏيان ٿو طالبان جو هي طالبان جو اهو آهي نه کاڌو سڪل ماني پاڻيء سان. هنن کي ڇا هو؟ نه هنن کي ڊالر پئي مليا، نه پئسا پئي مليا، پر هنن جي مٿان حملو ڪيترن ملڪن ڪيو؟ 40 ملڪ، دنيا جا، سڄيون هزارين ٽينڪون ۽ اهڙا اهڙا بم پيا هڻن جو 60 60 فوٽ کڏو ٿي پيو وڃي. پاڙيسرين ملڪن انهن جي مدد ڪانه ڪئي. هنن الله جي آسري تي وڙهندا رهيا، وڙهندا رهيا، تان جو هنن کي ڀڄائي ڪڍيائون. اهو ڀڄي روئي روئي ڀڄي ويا ۽ منٿون ڪيا ته اسان جي جان ڇڏيو. انهيء تي هڪڙي سي آء اي، سي آء اي، آمريڪا جي سي آء اي، هڪڙي ٽيم آئي ته آخر طالبان ۾ طاقت ڪهڙي هئي جو اسان کي شڪست ڏني اٿن، اڄ تائين اسان اسان کي ڪنهن هڪ ننڍڙي ملڪ جي ماڻهو گهڻا آهن، 60 70 هزار. پوء هنن هڪڙي سي I D آيو هڪڙي فلم ٺاهين جنهن جو نالو آهي the objective يا اٿو. انهيء ۾ هنن اچي اسٽڊي ڪئي ته ڇا هو، پوء هنن ڏٺو ته جڏهن اسان جا فوجي ڪٿي هوندا ها ته انهيء پهاڙ تان ڪا ڪا بجلي ايندي هئي ۽ اسان جا هڏا ڳاري هلي ويندي هئي، قيمو ڪري هلي ويندي هئي. ۽ انهن ماڻهن ۾ سادگي هئي، محلن ۾ ڪونه رهندا. هاڻي انهيء تي سي اين اين جيڪو آهي سو پروگرام هڪڙو هو، مان ان جي فوٽو ڪڍيو اسڪرين جو. هي آهي سي اين اين جي فوٽو، فريد زڪريا جي هئي. ها ان ۾ اچي ڇا ٿو ته When America didn't understand against the longest war هي جيڪو 20 25 سال جنگ هلي آ ته سي اين اين ٿو چئي ته آمريڪا کي عقل ئي ڪونه هو اها پنهنجي زندگيء جي ڊگهي ۾ ڊگهي جيڪا لڙائي ٿي آهي ان کي سمجهه ۾ ئي نه آئي آهي. هاڻي ڇا ٿو لکي؟ چئي ٿو ته طالبان فائيٽ فار بليف، طالبان ته وڙهن پيا پنهنجي مذهب لاء، فار جنت، جنت لاء، جيڪڏهن شهيد ٿين ۽ غازي، شڪست ڏين دشمن کي ته غازي ٿيندا. انهيء کان علاوه سي اين اين ٿو چئي ته آرمي اينڊ پوليس ۽ ان کان علاوه چاليهن ملڪن جي فوجون ۽ چاهي پاڙيسري ملڪن جون فوجون فائيٽ فار the money, ڊالرن لاء پئي وڙهيا، هو الله لاء پئي وڙهيا، هو جنت لاء پئي وڙهيا، هي ڊالرن لاء پئي وڙهيا، تنهن جي ڪري علامه اقبال چئي ٿو، ابليس ڪو يورپ ڪي مشينون ڪا سهارا، الله ڪو پا مردي مومن پي ڀروسا. تنهن جي ڪري عرض اهو آهي ته جيڪڏهن سوسائٽيء ۾ تبديلي آڻڻي آهي ته اڪثريت کي نه ڏسو، جيڪڏهن ڪنهن ڳوٺ ۾ ڏهه ماڻهو به همت ڪري وٺندا ته گهٽ ۾ گهٽ پنهنجي ڳوٺ جو سڌارو ڪري سگهن ٿا. ليڪن اهي ڪير ڪندا؟ اهي ڏهه ماڻهو ڪيئن پيدا ٿيندا؟ يا سئو ماڻهو ڪٿان پيدا ٿيندا؟ الله تعاليٰ قرآن ۾ ڏس ڏنو آهي، ٻڌو، چئي ٿو، الذين معنيٰ اهي ماڻهو يستمعون القول جيڪو قرآن کي ڪن ڏئي توجه سان ٻڌن ٿا، فيتبعون احسن پوء انهيء جو تي عمل ٿا ڪن سهڻي طريقي سان ۽ جيڪڏهن ائين ڪندا، اولئڪ الذين هداهم الله پوء انهن کي سرٽيفڪيٽ ملندو، بابا توهان کي رب هدايت ڏني آهي ڇو ته توهان هدايت گهري آهي الله کان ۽ هدايت جو جيڪو رستو هي قرآن پاڪ آهي تنهن کي توهان پڙهي ۽ سمجهيو آهي ۽ ٻچن کي به سمجهايو آهي ته الله چئي ٿو اولئڪ الذين هداهم الله انهن کي گرنٽي آهي، انهن کي سرٽيفڪيٽ آهي ته انهن کي الله هدايت ڏني آهي، واولئک هم اولو الالباب ۽ اهي ان معاشري ۾ سڀني کان ذهين اهي آهن، انٽيليڪچوئل اهي آهن، اهي سڀني کان سياڻا اهي آهن قرآن ٿو فرمائي. تنهن جي ڪري ڇاڪاڻ ته هي قرآن پاڪ سڄي دنيا ۾ پکڙجي ويو آهي، چينين وٽ عربي ڪونهي، صرف چائنا ۾ قرآن اٿن. انگريزن وٽ عربي به ڪانهي، صرف انهن کي قرآن انگلش ۾ آ. هر قوم وٽ فرينچ ۾ ۽ اٽلي مان ڏسي آيو آهيان انهن وٽ قرآن رڳو پنهنجي ٻوليء ۾ لکيل آهن ۽ نتيجي طور اسلام پکڙجي ٿو. ڏسو سڀ مذهب هاڻي جديزم آ مائنس 4% ڇو جو ماڻهو گهڻا مرن ٿا ۽ ٻار ٻين مذهب ۾ ٿا وڃن. ٻڌزم اهو انڊيا ۾ ڪافي آ تنهن ڪري سڪسٽي ٿري پرسينٽ وڌي ڇو ته اتان جا ٻار گهڻا ٿا ڄمن. ڪرسچينٽي 47 پرسينٽ وڌي ٿو. هندوازم هڪ سئو سترهن پرسينٽ ڇو ته هڪ ارب جي آبادي آ ٻار به ته اوترا ڄڻيندا هوندا. ليڪن اسلام وڌي ٿو 235 پرسينٽ. 235 نه صرف ڪي مسلمانن جي ڪري پر ٻين ملڪن ۾ به تيزي سان اسلام پکڙجي پئي ٿو. هاڻي اچون ٿا ته اسان کي آهي ڇا؟ جڏهن اهي ماڻهو جهنم ۾ ويندا ۽ الله جي رستي کي نه پڪڙيندا ۽ ان ملڪ ۾ معاشري ۾ تبديلي لاء ڪا ڪوشش ڪين، نه ڪو پئسو خرچ ڪين، نه جان قربان ڪين، پوء جڏهن جهنم ۾ ويندا ته اتي هڪڙو نعرو وڃي هڻندا، ڪهڙو ڇا چوندا؟ قالو هاڻي ٻڌو هي رڙ ٿا ڪن جهنم ۾، لو ڪنا نسمع ڪاش اسان قرآن کي ڪن ڏئي ٻڌون ها، او نعقل ۽ ان ۾ عقل استعمال معنيٰ سمجهون ها ته ڇا ٿا پڙهون، ما ڪنا في اصحاب السعير ته اسان جهنم ۾ ڪونه وڃون ها. فاعترفوا بذنبهم الله چئي ٿو هاڻي ٿا اعتراف ڪن پنهنجي گناهه جو پر هاڻي ڇا ٿيندو فسحقا لاصحاب السعير انهن جهنمين کي هاڻي مان ڇا ترجمو ڪيان سحقا هڻو لت ٺڪ جو لت ڪڍندو او هت وڃي ڪرن فسحقا لاصحاب السعير جهنمين کي پرتي ڌڪيو ۽ اهي ڪير هن جهنم ۾ ڇو نٿا قرآن ٻڌن؟ ڇاڪاڻ ته هنن وڏين پڳڙين ۽ ساون ڪپڙن جي ٿلهن ٿلهن منڍين جيڪي ڏوڪڙ وٺي امير ٿي ويا آهن، خزانا ڀريا اٿن، انهن انهن کي گمراهه ڪيو ته توهان قرآن کي ڊائريڪٽ نه پڙهو. اڙي بابا اسان ته ڊائريڪٽ ڪٿي ٿا پڙهون، اسان ته عالمن جو ڪيل ترجمو ٿا پڙهون يا اهي عالم ڪونه ها ته اسان ان جو ترجمو ٿا پڙهون. چي نه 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 توهان اچو اسان جي واڙ ۾ اچو، هاڻي اهي سڀ واڙ ۾ ويٺا اٿو. انهن کي واڙ ۾ ڪيئن ٿا ڍڪين ٿا، مٿان به ڍڪ، سائيڊ ۾ به ڍڪ ته ڪٿي قرآن نه ڏسي وٺن، ڪٿي حديث نه ڪا ڏسي وٺن، اهي انهن کي ويٺا آهن. تنهن جي ڪري اهي اتي ئي مئا مئا مرندا، اتي ئي مري ويندا، انهن کي چندا ڏئي ڏئي مري ويندا، پر الله جي ڳالهه نه ڪو ٻڌندا نه ڪندو. تنهن جي ڪر 19 ڄار آهن معاشري ۾، جهنم ۾ به 19 ڊپارٽمينٽ آهن ۽ وري جيڪو هي مڪڙي آ ڄارو انهيء مڪڙي جيڪا ڄارو ڇا جو ڦاسائي ٿي نه، هي به ته ڄار آهن جو ڦاسائين ٿا. هڪڙي مڪڙي آ، ڄارو هيئن هڻي ٿي ۽ پوء جيئن ئي ڪا جيت اچي ٿو ان ۾ ڦاسي ٿو پئي. هاڻي اها ان تارن جي مٿان گهمي ڦري ٿي. ان کي خبر آ ته مان هتي پير رکندس ڪجهه نه. ٻيو جيڪو اچي ٿو، جنهن ڌاڳي تي اچي ٿو چنبڙي ٿو وڃيس. وري ٻي مڪڙي وري ڇا ڪندي آ، زمين ۾ سوراخ ڪري مٿان ڍڪ ڏئي ڇڏيندي آ. پوء اتي هيٺ هيڏانهن تارون وڇائيندي آ ڏسڻ ۾. پوء جيت جڏهن ان ايريا مان لنگهندو آهي ته هن کي خبر پئجي ويندي آهي ته هاڻي هتي پهتو آهي، هتي پهتو آهي، هن کي سڄا ڪوآرڊينيٽ جيئن ئي ڍڪ جي ڀرسان اچي ٿو ته ڍڪ کولي هن چنبو هڻي اندر کڻي ٿي وڃيس. وري هڪڙي هڪڙي جيڪي مڪڙي ڇا ٿي ڪري جو گل جي مٿان ويهي ٿي. هاڻي گل وچ ۾ اڇو آهي، سائيڊن ۾ پيلو وري ڳاڙهو ته پنهنجي جسم جا به ائين ٽي رنگ ان مهل پيدا ٿي ڪري ڇڏي ته جيڪو جيت ٿيندو چوندو هي ته گل آهي ۽ جيئن ويهي ته کائي. ائين 19 قسم هن هن دنيا ۾ ان مڪڙين جا جيڪي جنهن کي ڪوريئڙو چئبو آهي. جهنم ۾ به 19 قسم آهن جيڪي ماڻهن کي جيڪو سو جهنم ۽ هي ڄار به اڻويهه وڇائي ويٺا آهن وڏا پڳڙ پائي. پهريون ڄار آ، عربن کي چوندا ته قرآن غور سان نه ٻڌو ۽ اسان کي چوندا ته قرآن جي تلاوت بغير سمجهي پڙهڻ اصل عمل آ، توهان معنيٰ نه ڪيو. ڄار نمبر ٻيو، دين جي نالي تي وڏا وڏا پروگرام ڪندا، پوء ان تي چندا ڪرائيندا، پوء آڌا ديڳ ۾ آڌا جيب ۾. ٻيو، ٽيون، قرآن ۽ سنت جي مقابلي ۾ خواب ٻڌائيندا، اسان جو بزرگ هيئن پيو وڃي، سائين جو نڪتو ته ٻيڙي جي ٻڏي وئي، وري چيائين ته وري سائين ٻيڙيء کي ڪڍي آيو، وري اسان جو هڪڙو مريد کي فرشتا ڪٽن پيا ان ۾ قبر ۾ ته سائين اتي پهچي ويو، چيائين ڇا جي لاء ٿو منهنجي مريد کي ڪٽين ۽ هنيائون ٻه ٽي مڪون فرشتن کي، اهي ويا الله سائين کي دانهن ڏنائون سائين فلاڻو آيو مڪون هنئي، اڙي بابا ته الله ٿو پاڻ ٿا چون ته الله چيو تون سڃاڻين نٿو انهيء کي، چڱو ٿيو مڪون هنئي نه ته لتون به هڻيو ها. يعني اهي آهن نه ٺڳيون. يار نمبر چوٿون انهن اهي جيڪي پڳڙ پائي ماڻهو چوندا آهن جنت اسان وٽان ويندو سائين ڪي ساٿ چلين گي جنت ۾ جنت ۾ اهو ڌوڪو وري چوندا ته جهولي ڀر ديني ڪا ڌوڪا معنيٰ توهان کي اسان جي دعا سان شيون ملنديون ۽ پنهنجي ان ۽ ٻيو ته قرآن کي جيڪو آهي سو شان جي آيت ڪيو به ٿا نه ته شان نزول جو هي آيت ڪڏهن لٿي، ڪهڙي زماني ۾ لٿي، ڪنهن جي لاء لٿي، ڪهڙا ڪهڙا صحابي ويٺا ها. اڙي بابا اها ته صحيح آ هي آيت لٿي آ ته ٻڌايو ته اڄ هن مان الله اسان کي ڇا ٿو چاهي. قرآن مان معنيٰ ڪڍڻي آ ته هن معاشري ۾ الله کي قرآن اسان کي ڇا ٿو چاهي. هاڻي مان مثال مان وچان ڪڍان ٿو الله ڪري ڪا نڪري اهڙي ڳالهه. مثال طور الله فرمائي ٿو فلا يحزنک قولهم انا نعلم ما يسرون وما يعلنون معنيٰ انهن ٺڳن جي چوڻ تي توهان غمگين نه ٿيو، الله جي اسان کي خبر آهي ته ڪهڙي شيء ظاهر ڪن ٿا ڪهڙي هاڻي اها ئي ڪبي نه هاڻي ان کي چئجي او فلاڻي جنگ ۾ ٻه صحابه ويٺا هئا پوء هيئن پئي ڳالهه نه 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 ان جي معنيٰ آهي توهان کي ٺڳ ملندا ۽ توهان انهن جي انهن ڳالهين تي ڪنفيوز نه ٿيو، اسان کي خبر آهي ته ڪهڙيون شيون لڪائن ٿا ڪهڙيون ظاهر ڪن ٿا. انهيء کان پوء ڄار نمبر. جيڪڏهن الله وري چون ٿا الله جو ولي راضي ٿي ويو ته الله جي راضي ڪرڻ ضروري ناهي اهو خود بخود راضي ٿي ويندو ۽ وري يارهون آ ته قرآن جي ٽڪرن تي عمل ڪيو سنت جا سنت کي وري حديثن کي فرقي واريت لاء استعمال ڪيو ۽ ٻيو چئو ته اڪثريت حق حق تي هوندي هاڻي توهان کي مون ٻڌايو قرآن مان ته اڪثريت پنهنجو حق تي ناهي، اقليت حق تي هوندي آهي. هي ٿا چون نه اسان جي وڏي جماعت آ، ڏسو ڪيڏا ماڻهو آهن معنيٰ اسين حق تي آهيون. ٻيو وري چون ٿا اسان ڪرامت شرط آ. هاڻي ڪرامتون آهن جنن جا شعبدي بازي. جن جيڪي آهن سي انهن اهڙن پيرن سان گڏ هوندا آهن، ماڻهن کي پير کي هوا ۾ به اڏائيندا آهن. بهرحال ۽ پنهنجو چوندا آهن ته دنيا جو مال ڪمائڻ بزرگ جو شان ڪونهي معنيٰ هاڻي ويٺا هجو ۽ ٻيو پيو ڪمائي، مزور ڪمائن، توهان کي چندو ڏين، کائي هيڏو پيٽ ڪري ڇڏيو. ۽ انهيء کان پوء بس هاڻي اهي 19 ڄار آهن، مون کي ٽائيم ڪونهي، نه ته وري ڪنهن ٻئي دفعي ٻڌائيندس ته الله سائين اسان کي توهان کي انهن ڌوڪي بازن کان پري ڪري، هي رستو اٿو قرآن پاڪ، انهيء کي سمجهو ۽ ان جي عالم جي لکيل معنيٰ پڙهو، نبي ڪريم صلي الله عليه وسلم جون حديثون سنڌيء ۾ ان کي پڙهو، انهن تي عمل ڪيو ڪافي آ، جٿي ڪٿي منجهو ته ڪنهن نيڪ شخص کان پڇيو وڃي، نيڪ شخص جي نشاني ڪهڙي آ؟ حلال ڪمائيندو، مزوري ڪندو هوندو، ڪوڏر هڻندو، ليڪن ديندار هوندو، سنت هوندس، مڇون ننڍيون هوندس ۽ جيڪو آهي سو علم هوندس، عقل هوندس، انهيء کان وڃي پڇو. بهرحال سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.